مستونگ ءِ جہمنند عبدالغنی، عبدالہادی، ہدایت اللہ ءُ حمید اللہ سراوان ءَ پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، ما وتی کستریں برات نعمت اللہ ءِ گزار ءِ لاتعلقی ءِ جار جنیں۔ ما وتی برات 13 سال پیسر نافرمانی ءِ سبب چہ لوگ ءَ چہ کشتگ۔ مارا آئی ءِ بابت ءَ ہچ وڑیں سرپدی نیست۔ اوستہ محمد شہر مین شاہی بازار ءَ دگ تعمیر نہ بیگ ءِ سبب ءَ شہری ءُ دکاندار جیڑہانی آماچ اَں۔ گٹر ءِ آپ جم بیگ ءِ سبب ءَ پیدل روکیں شہری، موٹر سائیکل سوار جنجالانی آماچ اَں۔ کاروباری چست ءُ ایر ہم اثرمند اَنت۔ گنداوہ ءَ چہ بھاگ ءَ آیوکیں فیڈر ہائی ٹرانسمیشن لائن ءِ 34 پولز ءِ تار ناشناسیں مردماں دزی کتگ۔ پولز ہم پرشت پروش اَنت۔ ایل ایس بھاگ عمران علی راہوجا ءَ گوشتگ کہ پولیس تھانہ بھاگ ءِ سیمسراں اے ویل پیش اتکگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ دری کارانی وزیر آندریاس موٹز فیلڈ کراؤک ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں فریقاں دمگ ءِ جاورانی سرا گپ کتگ۔ اے درگت ءَ اسحاق ڈار ءَ دمگ ءُ آئی ءِ ڈن ءَ ایمنی ءُ مھکمی ءِ برجاہ دارگ ءِ واستہ پاکستان ءِ نیمگ ءَ چہ رابطہ، مکالمہ ءَ دیما برگ ءِ جہدانی سرا زور داتگ۔ سانگھڑ ءَ نارا کینال ءَ درآیوکیں نہر ءُ واٹر کورس ءِ سرا وارا بندی انگت داں بحال نہ بوتگ۔ آئی ءِ سبب ءَ کاشتکار جیڑہانی آماچ اَں۔ آبپاشی عملہ ءِ مبینہ ناروا سلوک ءِ سرا متاثرہ کسان ہم تکانسر اَں۔ شکارپور ءِ دمگ رک ءَ جوڑ بوتگیں مرکزی صحت ارس شکارپور ءِ نوائی دمگ رک ءَ جوڑ بوتگیں بنکی مرکز صحت عرصہ دراز ءَ چہ عملہ غیر حاضر بیگ ءِ سبب بندش ءِ آماچ۔ کروڑاں کلدار ءِ لاگت ءَ جوڑ بوتگیں ماڑی ءَ نہ ڈاکٹر موجود اَنت، نہ ہی طبی عملہ۔ دمگ ءِ مردماں نادراہ ایمرجنسی ءِ صورت ءَ شہر ءِ گرانیں ہسپتال ءِ نیمگ ءَ روگ ءَ لاچار۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ ایرانی بحری گراب ءِ عملہ ءِ 22 باسکانی پاکستان ءَ آہگ ءِ تصدیق کتگ، گوشتگ عملہ گوستگیں شپ ءَ پاکستان ءَ سر کنگ بیتگ اَں۔ اسحاق ڈار ءَ گوشتگ بحری گراب نوکاری ءِ واستہ پاکستان ءِ زری سیمسراں آرگ بیگ ءَ اَنت۔ سروزیر پنجاب مریم نواز ءِ ویژن ءِ ردا فیصل آباد ءَ ہم بیوٹیفیکیشن اسکیم ءِ سرا کار تیزی ءَ گوں برجاہ اِنت، بلے تاجر برادری پریشان گندگ آہگ ءَ اِنت۔ ریک ءُ ہاک ءَ چہ دمگی مردم جتائیں نادراہی ءِ آماچ اَنت۔ بنجاہی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال ءَ گوشتگ، ڈرگ ریگولیٹری اتھارٹی ءَ اصلاحات ءِ عمل تیز کنگ بیگ ءَ اِنت۔ پاکستان زوت دمگی سطح ءَ ویکسین جوڑ کنگ ءِ قابل بیت۔ ڈریپ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ برزی سطح ءِ دیوان ءَ ٹریک اینڈ ٹریس سسٹم ءُ قومی ویکسینیشن پالیسی ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ نوکیں مالی سال 2026 ءُ 27 ءِ بجٹ ءِ تیاری، درستیں محکمہاں غیر استعمال بوتگیں فنڈانی واتر کنگ ءِ کڈنی دیگ بیتگ۔ نوکیں مالی سال 2026 ءُ 27 ءِ بجٹ تکمینہ گڈی دروشم دیگ ءِ عمل ترند بوتگ۔ درستیں وفاقی محکمہاں کارمرز نہ کتگیں فنڈانی واتر کنگ ءِ فرمان دیگ بوتگ۔ کوئٹہ ءِ نجی اکیڈمی ءِ نیمگ ءَ چہ استادانی واستہ سے روچ ءَ آرٹیفیشل انٹیلیجنس، اے آئی، ٹریننگ برجم دارگ بوتگ۔ آئی ءِ تہا جتائیں نجی اسکول ءِ استاد ساڑی بیتگ ءُ ٹریننگ ءَ ہوار استاد ءَ جوانیں تدریسی طریقہ، ٹیکنالوجی ءِ موثر کارمرز، نودربراں گوں انٹریکٹیو انداز ءَ وانگ ءُ زانگ دیگ ءِ سوج دیگ بوتگ۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، معرکہ حق پاکستان ءِ تاریخ ءِ سنہری بابے، تیوگیں راج ءَ مثالی اتحاد، جذبہ ءُ عزم درشان کتگ۔ کراچی ءَ معرکہ حق ءِ سوبمندی یک سال سرجم بیگ ءِ سرا سندھ حکومت ءِ چیر دستی ءَ مراگش ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، اے نیام ءَ ہمک پاکستانی وتی کرد ادا کنگ ءَ اِنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، یک سال پیسر بھارت ءِ نیمگ ءَ چہ جارحانہ رویہ ءَ پد پاکستان متحدین ءَ پسو داتگ، لھتے کلاکانی تہا دژمن ءَ وتی حقیقت ءِ اندازگ بیتگ۔ یاتگیری مراگش ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، پاکستان یک پرامن ملکے، ہمک وہد ءَ امن ءِ گپ کنت۔ عالمی یوم آزادی صحافت ءِ موہ ءَ سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءَ تیوگیں ملک ءِ احوالکاراں خراج تحسین پیش کنان ءَ گوشتگ کہ آزاد ءُ ذمہ دار میڈیا جمہوریت ءِ بن اِنت۔ شرجیل میمن ءَ گوشتگ، سندھ حکومت صحافیانی تحفظ، آزادی اظہار ءُ بنکی حق ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ بلوچستان اسمبلی ءِ تاریخی ماڑی دور دیگ ءِ ہلاف کیس گوش داشتگ۔ آئینی درخواست ءِ گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ پرمان شنگ کنان ءَ گوشتگ، ماڑی دور دیگ ادارکی معطل دارگ بیتگ۔ تربت ءِ دمگ تربت ءِ دمگ دشت ءَ یک دلپدردیں وئیلے پیش اتکگ۔ مبینہ وڑا سیکیورٹی کارندہانی تیرگواری ءَ زالبول ءَ ہوار دو مردم بیران، دو ٹپی۔ بنشون ءِ ردا وئیل ہما وہدی پیش اتکگ، وہدے کہ یک گاڑی ءِ دارگ ءِ کوشش کنگ بیتگ۔ حکومت بلوچستان ءَ حب ندی ءَ جان شودگ، تیراکی، تفریح، چست ءُ ایر ءِ سرا دفعہ 144 نافذ کتگ۔ اے فیصلہ گوستگیں روچ ءِ وئیل ءِ سبب کنگ بیتگ۔ محکمہ داخلہ ءِ ردا بندش دریائی حب ءُ آئی ءِ کش گور ءَ درستیں دمگاں نافذ العمل بیت۔ قلعہ عبداللہ ءِ دمگ کلی حبیب زئی ءَ افسوسناک وئیل پیش اتکگ، اودا یک کسانیں چکے کئور ءَ کپگ ءَ پد بیران بیتگ۔ بنشون ءِ ردا 5 سالیں عباسین ولد سردار ولی لیب ءِ نیام ءَ اناگت ءَ کئور ءَ کپتگ، ہما موہ ءَ بیران بیتگ۔ گوادر الخدمت فاؤنڈیشن ءِ چیر دستی ءَ بنو کابل ءِ پروگرام ءِ درچ ءَ نوکیں I T training centre ءِ افتتاح کنگ بوتگ۔ ایم پی اے مولانا ہدایت الرحمان ءَ ایشی ءِ افتتاح کتگ۔ اے درگت ءَ تران کنان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، استیں وانگ ءُ زانگ ءِ نظام کوہن بوتگ۔ تیوگیں ملک ءِ وڑا کوئٹہ ءَ ہم آرت ءِ نیاد ءَ گیشی گندگ بیتگ، 20 کلو آرت ءِ پیلک 90 کلدار گران بیتگ۔ کوئٹہ ءَ اے وہد ءَ 20 کلو آرت ءِ پیلک ءِ نیاد گیش بیان ءَ 2450 کلدار داں سر بیتگ۔ پاکستان ہندو برادری نیمگ ءَ کراچی پریس کلب ءِ دیم ءَ پاکستان فوج ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ معرکہ حق ءِ جشن برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ پاکستان ءُ ہندو سماج ءِ رہشون راکیش موتیانی ہوار مہلوک ءِ مزنیں کچ ءَ مراگش ءَ بہر زرتگ۔ غوث محمد گوٹھ نور محمد ناوڑہ ءِ جاہمنند ءِ نیمگ ءَ عبدالقادر ناوڑہ ءِ سروکی ءَ غوث محمد پریس کلب ءِ دیم ءَ زہرشانی کنوکاں کیٹل فارم پولیس ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، کیٹل فارم تھانہ ءِ ایس ایچ او کارندہ قبائلی مردماں ابید جواز مقدمہ درج کنگ ءَ ءُ ہراساں کنگ ءَ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ مزن وزیر ءِ سفارش ءِ سرا پی آئی اے کارپوریشن کنورژن ریپیل آرڈیننس 2026 ءِ منظوری داتگ۔ پی آئی اے کارپوریشن آرڈیننس پی آئی اے ءِ لھتے اثاثہ ءِ منتقلی ءِ عمل ءِ تکمیل ءِ واستہ قانونی تقاضا سرجم کنگ ءِ بابت ءَ انت۔ کراچی ءَ گرمی ءِ ترندی برقرار اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی درجہ حرارت 41 ءَ بگر 43 ڈگری سینٹی گریڈ داں شت کنت۔ رپورٹ ءِ ردا مروچی کم از کم درجہ حرارت 29 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءُ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءِ نیام ءَ گوستگیں شپ ءَ تفصیلی ٹیلی فونک گپ بیتگ۔ ربالکار دفتر خارجہ طاہر حسین اندرابی ءِ ردا گپ ءُ تران ءَ خطہ ءِ مجموعی جاور حال، برجاہ کش ءُ چیل، امن ءُ مھکمی ءِ دیمروی ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ پاکستان ءَ کش ءُ چیل ءِ ہلاسی ءُ فریقین ءِ نیام مکالمہ ءِ دیمروی ءِ واستہ وتی سفارتی کوشش ءَ چہ سرپدی داتگ۔ گوادر ءِ گرین بورڈ اسکیم ءِ تہا تحصیل گوادر ءِ مستحق ماہیگیر ءَ کشتی ءِ بار ءُ بانگ شفاف قرعہ اندازی ءِ وسیلہ ءَ سرجم کتگ۔ مراگش ءَ رکن صوبائی اسمبلی مولانا ہدایت الرحمان ءِ چیر دستی ءَ برجم دارگ بوتگ۔ فشریز حکام ءُ بلدیہ نمائندگان ءَ ہم شرکت کتگ۔ محکمہ فشریز ءِ ردا درخواستانی جانچ ءَ پد شفافیت یقینی جوڑ کنگ ءِ واستہ قرعہ اندازی ءِ وسیلہ ءَ 18 مستحق مردماں گچین کنگ بوتگ۔ اسلام آباد ءُ راولپنڈی ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ پیما ءِ مرکز ءِ ردا ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 5.2 ریکارڈ بیتگ، چوشکہ آئی ءِ جہلانکی 128 کلومیٹر زیر زمین بیتگ۔ آئی ءِ بنجل تاجکستان چین ءِ بارڈر بوتگ۔ نوابزادہ جمال رئیسانی ءَ گوشتگ، پاکستان ءِ سیکورٹی فورسز ملک ءُ راج ءِ دفاع ءِ صلاحیت ایر کناں، ہمک چیلنج موثر انداز ءَ مقابلہ کنگ لوٹی۔ میڈیا ءَ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سیکورٹی فورسز ءِ پیشہ ورانہ صلاحیت خراج تحسین پیش کنیں۔ معرکہ حق ءَ پاکستانی فوج ءِ کامیابی، آئی ءِ بہادری ءُ قربانی واضح ثبوتے۔ پیپلز پارٹی ءِ سینئر راہشون قمر زمان کائرہ ءَ گوشتگ کہ ملک ءِ ہمک جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ آئینی فورم موجود اِنت، اودا گپ بوت کنت۔ سندھ ملک ءَ درستاں گیشیں گیس پیداک ءَ چرشی ءَ تیوگیں ملک ءَ فائدہ بیگ ءَ اِنت، بلے صوبائی بنیاد ءَ گواجنانی گپ کنگ ءِ جوانیں طرز عمل نہ اِنت۔ جیکب آباد تھانہ سٹی حد ءُ بند بروئی مل ءَ مبینہ پولیس مقابلہ ءَ ملزمے دزگیر، جبکہ آئی ءِ ساتھی فرار بیگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءِ ردا دزگیر ملزم ءِ پجار سالار جکرانی نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ قبضہ ءَ چہ سلاہ، موٹر سائیکل برآمد بیتگ۔ وڈھ ءَ مزن دگ این 65 ءِ سرا پک اپ گاڑی ءُ ڈمپر نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا دو مردم بیران۔ پولیس بنشون ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار آزاد خان ءُ عابد علی ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءَ جمعیت علماء اسلام بلوچستان ءِ صوبائی امیر مولانا عبدالواسع ءَ مدارس ءِ معاملہ ءِ سرا سرکار ءِ ہلاپ زہرشانی تحریک ءُ دربندی ہڑتال ءِ جار جتگ۔ گوشتگ، مدارس ءِ درگت ءَ پالیسی ءِ سرا تحفظات ءَ گیش ءُ گیوار کنگ بہ باں، نئیکہ احتجاج ءُ تحریک گیش وسعت دیگ بیت۔